ملکہ لاہور اس ترتیب نال علی دیاں نوہاں تے دھیاں اس بے حیا کے سامنے بی بی کون ہے اس کے علی دیاں دھیاں دا پردہ او بندہ حاضر ہی نہیں جنوں ادب دی ستر تے بھی ہائے نہ نکلے پردے دا نام آیا بے حیا ہس کے آتا ہے پردہ تے میرے دربار وچ اد جلدی کر اس ضعیفہ نو ہٹا ان معافی دیوے او ماتمی عزدارو اس بے حیا سپاہی تازیہ نہ چایا اتھے آئے جتھے ملکہ زنجبار رسیاں چ علی دیاں دھیاں دا پردہ بن کے کھڑی ہے او ماتمی عزدارو اس پہلا تازیانہ اس ہاتھ تے مارے ہے جس ہاتھ نال حسنین پلیندی رہی ہے مرحبا مرحبا کوئی تادب سننا لا بیٹھے سبحان اللہ او ماتمی عزدارو زخمی ضعیف ہاتھ تے تازیانہ لگا تے رات جاری ہوئی فضا سین بعد چ تڑپیے کنڈ پیچھے علی دیاں دھیاں تڑپ گئیاں ملکہ شام انج فضا سین دے کن نال مول آیا آؤ عالیہ دی زبانی دساں جو فضا سین کس رنگ چ وفا کیتی اس وہڑے نال انج ماں دے کن نال مول لا کے عالیہ بی بی فرمایا اماں اماں میں تیرے کیڑے کیڑے احسان لہاواں اماں جتھے ماں دی ضرورت پئی اتھے تو ساڈی ماں بن گئی ہائے اماں جتھے بھیراواں دی ضرورت پئی اتھے تو ساڈا بھیرا بن گئی عالیہ پیا دیئے اماں جتھے چادر دی ضرورت پئی اتھے تو ساڈی ردا بن گئی اماں ہٹ جا میں تیری جنت دی ضامنہ اماں تیری جھکی ہوئی کمر ہے تیرے سر دے وال سفیدن فضا سین نہیں بولی لکھی آلیوں عالیہ فرمایا اماں اماں ہٹ جا میں راضیاں میرا بابا راضی میرا نانا راضی فضا نہیں بولی عالیہ فرمایا اماں میرے نجف والے راضی میرے کربلا والے راضی فضا دا جواب نہیں آیا عالیہ لے جا بلند فرمایا اماں گردن پھیریے عالیہ لے پاس منہ کر کے آدھیے اونچا نہ بول اگے لوگ شراب پہ پی دے ہلا تیری مادانا زہرا تیرا کوئی نہیں غازی مرحبا مرحبا وین سونے لگتے نا زدار میں عالیہ دی پیشی پڑھ رہے ہیں تائید کروا رہے ہیں عالم دین موجود ہیں عبرت دے کٹھے ہوئے حسین علیہ السلام دا فرمان امام فرما رہن جیڑا میری بہن دی پیشی تے ہائے کریں دے ان دی قبر دی پہلی رات وہ کمیز پاسا جیڑی عالیہ تو مان کے پائی آئی ہم ماتمی عزدارو عالیہ فرمائے اما کوئی واس لگ دائی تلا فضا دی عالیہ ظالم دے دربار چا میرا کون رہ گی ہے آدھی اما سامنے حبشی بیٹھا ہوئے ہے اللہ جانے تیرا وطن دے یا تیرا لگ دے جیڑا تیرے آلے پاسے وے دیئے تروں دیئے او سویلے فضا مدد بعد پریشان وال چہرے تو ہٹائے جیڑے بھینہ دے بھرا بیٹھے ہو فضا فرمایا سعید میں لٹی گئی حبشی کرسی تے تڑپایا آدھے میں تے سعیدہ شالا تم فضا نہ ہو گیا بی بی آدھیے اچھا نہ بول میرے نال علی دیاں آئیو دھیا ہے لایا کھڑی ہے نویر مرا ہین گال ویچ رسیاں سارے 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 شامل ہو میں علی دی پیشی کھڑا پڑھدا مرحبا بسم اللہ کرام سیدہ راضی ہونے بابا اس ہائے دے بدلے اللہ تینو شام دا زبار بناوے او بازار ویکھے جتھے بے بے کے ٹردی رہیے او ماتمی عزدارو اے او وینے جس وین تے شام ہل گئی علمہ والے دا سر تڑپ گیا جدا حبشی نو پتہ لگ گئے ملکہ زنجبار کتے دے دربار آ گئی
ਲਈਏ ਹਬਸ਼ੀ ਕੁਰਸੀ ਤੋਂ ਉਠਿਆ ਇਸ ਤਲਵਾਰ ਬੇਨਿਆਮ ਕਰ ਲਈ 400 ਹਬਸ਼ੀ ਕੁਰਸੀਆਂ ਤੋਂ ਉਠਿਆ ਇਹ ਹਬਸ਼ੀ ਕੁੱਤੇ ਦੇ ਤਖਤ ਤੇ ਚੜਾਇ ਇਸ ਤਲਵਾਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖੀਏ ਆਦਾ ਕਮੀਨਾ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਰੋਕ ਲਾਇਆ ਤੂੰ ਜ਼ੈਨਬ ਵਾਂਗ ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਬੇਵਾਰਸ ਸਮਝਾਇਆ ਉਸ ਵੇਲੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਸਰ ਉੜਿਆ ਕੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਰਗਾਈ ਚੋਂ ਵੈਣ ਆਇਆ ਆ ਵਾਰਸ ਗਏ ਉਹ ਸਾਡੀਆਂ ਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਦਰਬਾ ਉਹ ਮੈਨ ਚੁੱਪ ਖਾ ਗਈ ਏ ਮਰਹਬਾ ਜੀ ਅੱਛਾ ਬਾਬਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ ਹਰ ਮਾਤਮੀ ਦਾ ਨੌਕਰਾ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਦਾ ਨੌਕਰਾ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਅੱਲਾ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਹੈ ਉਹਦਾ ਹੱਥ ਸਰ ਤੇ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜਦਾਂ ਹਬਸ਼ੀ ਜਲਾਲ ਚ ਆ ਗਏ ਇਸ ਕਮੀਨੇ ਇੱਕ ਚਾਦਰ ਚਾਹੀਏ ਆਦਾ ਹਬਸ਼ੀ ਇਹ ਚਾਦਰ ਮਲਕਾ ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਦੇ ਉਹਨੂੰ ਆਖ ਦਰਬਾਰ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਏ ਸਾਡੀ ਹਬਸ਼ੀਆਂ ਨਾਲ ਜੰਗ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹਨੂੰ ਫਿਜ਼ਾ ਦੀ ਵਫਾਤ ਅਜਾ ਤਾਈ ਹਾਏ ਨਹੀਂ ਆਈ ਹਬਸ਼ੀ ਚਾਦਰ ਚਾਹੀਏ ਕੋਲਾ ਕੇ ਆਦੇ ਫਿਜ਼ਾ ਸੈਣ ਇਹ ਚਾਦਰ ਸਰ ਤੇ ਕਰ ਦਰਬਾਰ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾ ਫਿਜ਼ਾ ਰਸੀਆਂ ਜਦੜ ਪੀਏ ਆਦੀਏ ਮੈਂ ਅੱਗ ਲਾਵਾਈ ਦੀ ਚਾਦਰ ਨੂੰ ਆਦੇ ਬੁਰਕਾ ਕਿਉਂ ਲੈ ਲੈਂਦੀ ਫਿਜ਼ਾ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀ ਇਸ ਬੁਰਕਾ ਲੁੱਟਿਆ ਏ ਉਹ ਬੀਬੀ ਆਲੀਆ ਦਾ 9 ਲੱਖ ਵਿੱਚ ਜਸ਼ਾ ਇਸ ਦੌਰ ਲਹਾ ਲੈ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਾਬਾ ਆਖਰੀ ਵੈਨ ਮਿੰਬਰ ਕਿਬਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਮਾਤਮੀ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੈਨੂੰ ਜ਼ਿਕਰੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਸਾਡੀ ਗੈਰਤ ਕੁੱਤੇ ਦੇ ਦਰਬਾਰ ਆ ਗਈ ਇਸ ਚਾਦਰ ਚਾਹੀਏ ਫਿਜ਼ਾ ਦੀ ਮੈਂ ਇਸ ਜ਼ਾਲਿਮ ਤੋਂ ਚਾਦਰ ਨਾ ਲੈਂਦੀ ਇਸ ਗਾਜ਼ੀ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਬੁਰਕਾ ਲੁੱਟਿਆ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤਾਈਦ ਕਰਵਾ ਲਿਆ ਕੈਦੀਆਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਫਰਿਸ਼ਤ ਇਸ ਜ਼ਾਲਮ ਦੇ ਹੱਥ ਆਈਏ ਇਹ ਨਾ ਪੜਦਾ ਆਇਆ ਇਹ ਨਾ ਪੜਦਾ ਆਇਆ ਹੁਣ ਮਾਫੀ ਦਿਵਿਆ ਏ ਜਦਾ ਇਸ ਜ਼ਾਲਿਮ ਦੀ ਦੀਦ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਦੇ ਨਾਂ ਤੇ ਪਈਏ ਇਸ ਕੁੱਤੇ ਚਾਦਰ ਚਾਹੀਏ ਕੋਲਾ ਕੇ ਆਦੇ ਲੈਲਾ ਭੈਣ ਇਹ ਚਾਦਰ ਸਰ ਤੇ ਕਰ ਤੇ ਦਰਬਾਰ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਕਣ ਕੀਤੀ ਏ ਬੀਬੀਆਂ ਦੀ ਏ ਬੇਹਯਾ ਮੈਨੂੰ ਭੈਣ ਨਾ ਸਾੜ ਤੂੰ ਕਾਤਲ ਹੈ ਮੇਰੇ ਮਾਸਲਾਂ ਦੇ ਅਕਬਰ ਬੀਬੀ ਆਦਿ ਕਦੀ ਭਾਈਆਂ ਜਸ਼ਾਨ ਅਲਾਲਾਨਤੁਲਾਹ ਅਲਾਲਕਮਜ਼ਾਲਮੀ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਦਿੱਤੀ ਜ਼ਕ ਸਾਹਿਬ ਮਾਲਾ ਪੈਂਤਨ ਪਾਕ ਤੁਹਾਡੇ ਆਂਸੂ ਕਬੂਲ ਫਰ